ዕላል ምስ ንጉስ ዓርከይ تستقلل دول عايز كل رزنات منجستنا ዝጽዕነቱ እኳ ይፍለጥኒ እዩ ግና ረዚኑ ድዩ ወይሲ ንዓና ዳኺሙና ኮይኑ እዩ ክንዲ ዝኸበደኒ ክርዳእኒ ይከኣለን እንታ ካልእ ረዝነት ኢና ንብለካ ዘለና ናይ ባህሪ ርዝነት ኣይትፈልጥ እንዲኻ ስኺሉ ፍኾስኮስ ዘይብል ኣብ ናይ ቆዮቓ መኣዲ ዘይዕድም ምዘይ መዛረብቱ ዘይዛረብ ረዚን መንግስቲ ከም ዘለና ደኣ ሚልዮን ዋላ ብውሽጢ ክትእመንሉ ኢኺ ግጡም ረዚን ክኾነልካ እናደለኻዮ ዲኻ ከምኡ ትብል ወይሲ ናይ ብሓቂ ረዚን እናመሰለካ ኢኻ ተደሊኻ ደኣ እሞ ካብ ወዲ ኣፌ ዝረዝን ሰብኣይ ዶ ሪኢኻ ትፈልጥ ኢኻ እንታይ ዳ መንግስቲ ኢልካ ጀሚርካስ ናብ ሓያል ዓድና ገጽካ ኸይድካ ንግጡም ነገር ደኣ እሞ እንታይ ገበገበ ክብለለ ዘይነስኽስ መንግስቲ ክብለካ ከለኹ ንፕረዚደንትና ተሓስቢ ዝነበርኪ ሪኢኻ እንዲኻ ነዛ ፈሽኳል ዓብይ ብኽታን ገነን ልባ ምስ ትፍዓላ ሕጂ ሰኪታ ትሪኢ ኣለኻ ንዑ ዲኻ ምዘይ መዛረብቱ ይዛረብኒ እዩ ዝበልካኒ ምስ ክንደይ ዓጃዋት ኢሉ ደኣ እሞ ክዛረብ እዩ ከምዚ ኢልካ ነርካ ዋላ ከምቲ ኢልካ ነርካ ኢለ መቕሳስ ዘይፈቱ እኳ እንተኾንኩ ቁርብሲ ቃናኻ ክትቅይር ከለኻ እኳ የቕሬታ ሓቲትካ መገዳኻ ክትቅይር ዘለካ ዋላ ንስኻ ተረሳዕካዮስ ከማኻ ምስ ንፋስ መንግስትኻ ንየው ነጅዮ ዘይንብል ሰባት ከዓ እኳ ኣለና ኢና ኣነ ደኣ እሞ እንታይ ክቕያየር ኢኸኒ ትማሊ መትከለይ ኢሎም መትከለይ ፅባዕ ከዓ ክትሪእኒ ኢኻ መትከለይ እሞ እታ ኣብ ከምዚ ሕጂ ወርሒ ዝዕለልናያ ናይ 2018 ዕላልና ዘየዘክረካ ፍቕሪ ማለት በል ከምዚ እዩ ዓለም ዘይዛረበ ፍቕሪ ዶ ትሕዘብ ኣለኻ ፍስሓ ኣብ ገጹና እንጸባረቐ ኣፍቃሪት ረኺብካ ዲኻ ከይዳ ክሳዕለማ ሓቢእካልና ጸኒሕካ ንሳኽ ከመኻ ካድርድዕ ከም እተደናገርኩ ክሳዕ ዝርድኦ ገጹ ጸወወገ ዘየደናግር እውን ኣይነበረንን እንታይ ኻ ዘይተጻሓፈ ተንብብ ዜና ዘይትከታተል ተኾንካ ንገሩኒ ዘይትብል ፕረዚደንት ኢሳያስ ኣበይ ከም ዘለዉ ኣይፈለጥከን ማለት እኮ እዩ ሕጂ ደኣ ኣብ ዓዲ ሃለዎ ጥራይ ኣይኮነን ክሕፀር ወይ ናብ ስዑድያ ወይ ድማ ናብ ኢትዮጵያ ክኸይድ ኽእል እዩ ክላ ንስኻ ስቒልካ ኢኻ ቀታሊ ሕኪ ኢኻ ወድኻ ስቕልካ ኸብቲ ግምት እዋናዊ ከበርክ ንበካ
بريزيدنت إسياس بيت ناب إثيوبيا جيشي زلو ريما مبل كندي جيزيس كي نابزات فتاوي تحقرنا غيدو الله حجلا كنت تناب عدها لو زغدو قون انتاي تريفو كابتن لاقت قدا بزمت إذا لو معوالا زي تعقص سلام زول لغن مني يا أخي زي بالناس حجي متمتت كم نورمال كنري أجميرنا أيني تسلام يا تبل زلغا أين دا كان يسول ميليون بريزيدنت إسياس نبتا خلي تاقر قينات الرأي النازلة إثيوبيا كوي جيشو كان مقال وارح ناب إثيوبيا مقاش لازم حساب ترايكو أخم كعدة قيرنا نريد نور ناسي حجي بريزيدنتنا من مليسو زقش حاقر كون كلاسي قبل الله على السلام انت يدلي كابون لعل السلام دا تاناي بحق سلام سلام لأمبو كمي قيرات متسأل كدلي قدمكم راح تنام كساني يجلوهم بديري يغط تناول كات تسيب نقرات تسيب اتبع غرق دل كل يغا تزمت السلام زدت عمي منك كابا فورغ لتسوت تمركوس السلام سي أمس قاب تسنى ديو ذات أمامناني قدم فندو زيناي ورقت ودورقت سرح بريزيدنت إسياس كنا بزعبي ودتي جمع دجلو قلتينا بيننا هقرات يكونان حدينا مسودة بعد ساعات ركبهم سنكفت ورميت أي مس إثيوبيا حوشين يايو إلكم تزاروا جميلكم ليركم أوكي هذا قديم كادر كريد أن غلقنا ودع أفهمكم مالوتي يكون النيرو نا إثيوبيان إيرتران ودت راي زي كونس مش ملئت أفريقيا تحبابي راح تسرح كم زلو عايز أحسب نيرو زي حسبهم بار كتسك موت كنو لهم دا واندا كاب حدا لو وطيو بزعبا ملئت أفريقيا خحسب جميرو سواي عد ناسي كند زا حمق انت حمق عقمص صبغ يريز ولد ماشي ميلين زروا قلبت ويتي كل ما يجي مش السب أي زي عقمونا كلو تاقرات تنتانة تتكيمنا في التنيلكا تعمين إركا حجي ما عقمو في الليتي ويلكا ملعسكا تغرط مالها بنالبات زي عقمو تزاريبو إلى كاخون عقمو يفلتني قناي والكغان كمي سياسة فورك غيرو عقمو زفلتونا يقت أمنن تاب تلفزيون متساقا زمسلكات انتانتات معبتقونتون عقمو يا عقمو سلزفلت دو يكونن نزاسق وأسيرو مفسوناو أبيون زلو عقمو دروت مغان فليتو دو يكونن نزاربو زتصنات أننان نزطرطرو زأسرن قالوا هنكو صغد كاغيلي كمي غير كده يا خانتي حيلو كم دقم كتاريات في تنجلخ بيهم زوالت حقهم إلو نغلو الست لبت ذا بالجلة سوايسي حقمن إسوا يا تولا هو نايم مراح عقمن يسولو نسو وحداتن دقاتاتن ترايو كمرح صغل كمسل زغنا دمايو نيرتران إيرتراويانن عادكيون أقواديلون كحز مريت زلو نابي
ድሕሪ ሕጂ ንስኻ ኢኻ ትመርሐና ክብሎ ከሎ እውን ዓቕሙ ስለ ዝፈለጠ እዩ። ኣነስ ክልክመኩም እየ ኢሉ እተናዘዘ ኮይኑ ተረዲእኒ። ምርዳእካ ይሕሽ ዘይኮኒ ዝርዳእካ ንስኻ ንትኸላ ወደይ መዓስ ኢኻ ዓቕምኻ ክትፍለጥ ኣይግበረልካ እምበር ሓንሳ እንተ ዝደግኖኻሲ ዓቕምኻ ጽቡቕ ጌርካ ምፈለጥካ ነርካ። ዓቕሚ ከምዘይብለይ ፈሊጦም እዮም ዘይኣሰሩን እምበር ዘድምዕ እንተዝኸውንሲ ቀደም ኣብ ቦታ ኣትዮምንም ኣለዉ። እዝገዛረበካ ሕጂ ስባ ሓቂ መለኸትካ እናበለ ንጉሰ ናይ ዓወት ሰሓቑ ደርጓሓለይ። ደንካ ተሚሊ ናይ ቅድሚ 5 ዓመት ሕኪ ምፅኻ ዝዛረብ ኣለኻ ዋ 2024 እንኳ ትመፅአና ዘላ ቁርባ ምስ ውድዓዊ ኩነታት ተዋዓስ እዚ ትብሎ ዘለኻ ዳ መድረኹ ሓሊፉ እኳ እዩ። ሕጂ ንሓስቦ ከመይ ጌርና ወደባትናን መሬታዊ ግዝኣትናን ክንዲ ዘኸፊልና ከፊልና ንዕቅብ ይክኸውን ዘለዎ። ስለምንታይ ግና ክንክፈልን ጥራይ ንነብር? ዓለም ኩላ ግናይ እንተኾይና ዳ እሞ እንዳንገብር ደሊኸና መንግስትና ኸ ከም ትፈልጦ ኣብቲ ሓቅም ዝደረቐ እዩ። እወ ድሩቕስ ድሩቕ እዩ። ንዓና ዝኸውን ርሑስ መንግስቲ ኸመይ ጌርና ከም ንምፅእ ይጠፊእና ዘሎ እምበር ግን ኣያትሲ መንግስትኻ ንመሓውራቱን ኢኹም ዓለም ሓሳዊት፣ ዓለም መዳለዊት፣ ዓለም ጨናዊት እናበልካ ናይ መረት ህይወት ጥራይ ክመርሕ ህዝቢ ትገብሩ ትፍትኑ ዘለኹም ካድራትካ ትገዱ። ካብዚ መንግስቲ ዘበኩም ቁራቦ ዝዓብር ሃዋግዳ ዘይተማዕዱ ንጉስ ዓርቂ ብዓቕሚ መንግስትኻ ምእንቲ ክትምጠን ኣእሙሮኻ እናጨፍለቕካ ምንባር ንዕቤትካ ጽቡቕ ኣይኮነን። ከምቲ ዝበልካዮ እዛ 2023 ተሰሜት ዓመት እውን ገዲፋትና ትዕዘር እያ ዘላ። ናይ ምዕዛር ከበልካ ዳ እሞ ጀጋንያታትና እውን ይሓልፉ እኮ እዮም ዘለዉ ማለተይ ይስውኡ እዮም ዘለዉ ብሕማም ወላ ብዕድመ። ዕድሜኦም ኣኺሉ እንተሞይቶም እውን ተሰዊዖም ኢና ንብሎም ሓቂ። እንታይ ዳ ደሊኻ ሓርበኛታት እንዲኦም ሞይቶም ዳ ክትብሎም ደሊኻ? ከለዉ መዓስ ኢለካ ምስ ሞቱ ዝብለካ ዘለኹ እንታ ወዲ ኣብ ልዕሊ ሓርበኛታትና ክብሪ ኣለኻ ንስኻ ድማ ኣብ ልዕሊ ሞት ክብሪ ኣለኻ።
سغيلك نموت كم زي لا غير كاي توسدا كلاتنا موتينا كنسوا إلنا يكوننا نموت موت سلزغنا إنا نموت أي مليون بأغازلكوا أفراري هي الكيخة ودا فيسول كنبر النايو تنموت زمني على زنبرا كلاتن بب هذا عزموت عطني بدهريغة البريزيدنتنا موت مني إلو لغا نريس هذه قبر الكودي نموت أخبر أنت والكوخاس كساع كندو دي غاتفرها أيكون نزرقو مرحس كندي حياوت سباتكوا ببوان موت لو نعادا كنمي استحني إل كانت زي تمني غاس موتا يا غطريقة كلا أقدر في الناس إنك إلا ريقة ودخا